توهان سان شيئر ڪندا هلون حيدرآباد کان حيدرآباد ۾ 35 ورهين جي نوجوان جو سندس گهر مان لاش مليو آهي. ڦليلي ٿاڻي جي حد مصري شاهه واري علائقي مان نوجوان جمشيد علي ٻرڙو جو سندس گهر مان لاش مليو آهي. خبر جي حوالي سان واقعي اپڊيٽ ڪندا هلون اطلاع تي پوليس واقعي واري هنڌ پهچي لاش تحويل ۾ وٺي ڇڏيو آهي. خبر جي حوالي سان اوهان کي اپڊيٽ ڪندا هلون ناظرين اها بريڪنگ نيوز اوهان سان شيئر ڪندا هلون حيدرآباد کان حيدرآباد ۾ 35 ورهين جي نوجوان جو سندس گهر مان لاش مليو آهي. ڦليلي واهه ٿاڻي جي حد ۾ بصري شاهه واري علائقي مان نوجوان جمشيد علي ٻرڙو جو سندس گهر مان لاش مليو. اطلاع تي پوليس واقعي واري هنڌ پهچي لاش اسپتال منتقل ڪري ڇڏيو آهي. پوليس موجب مقتول تي تشدد ٿيل آهي، پوسٽ مارٽم رپورٽ بعد ٻڌائبو ته نوجوان کي ڪيئن قتل ڪيو ويو، ان حوالي سان وڌيڪ جاچ به جاري آهي. خبر جي حوالي سان ناظرين اوهان کي اپڊيٽ ڪندا هلون حيدرآباد ۾ 35 ورهين جي نوجوان جو گهر مان لاش مليو آهي. تفصيل معلوم ڪنداسين ڌرتي ٽي وي حيدرآباد جو رپورٽر شبير ابڙو اسان سان لائين تي موجود آهي جي شبير اپڊيٽ ڪجو نوجوان جو لاش هٿ آيو آهي وڌيڪ ڇا تفصيل آهن. ڦليلي ٿاڻي جي حد درگاهه مصري شاهه واري علائقي مان 35 ورهين جي نوجوان جمشيد علي ٻرڙو جو سندس پنهنجي ئي گهر مان لاش هٿ آيو آهي جيڪو آ ته اطلاع تي پوليس پهچي نوجوان جو لاش کڻائي ضروري ڪارروائي لاء حيدرآباد جي سول اسپتال منتقل ڪري ڇڏيو آهي. ان حوالي سان اسان جي ڳالهه ٻولهه ٿي آهي S H O Phuleli Niaz Ahmed Panhwar سان. ان جو چوڻ آهي ته نوجوان گهر ۾ اڪيلو ستل هو، سندس گهر واري پنهنجي پيء ماء جي گهر ويل هئي، جيئن ئي هو گهر پهتي ته سندس مڙس جو لاش گهر ۾ پيل ڏسي هن پوليس کي اطلاع ڏنو. جيڪو آ ته پوليس جو وڌيڪ چوڻ آهي ته نوجوان اصل مٽياري واري علائقي جو رهواسي آهي، جيڪو ڪجهه عرصو اڳ حيدرآباد جي درگاهه مصري شاهه واري علائقي ۾ مسواڙ جي جڳهه ۾ رهائش پذير هو. جي. شبير اپڊيٽ ڪرڻ لئي اوهان جي وڏي مهرباني.